جتائی ءِ یات ءُ نوآبادیاتی نظام ءِ عکس۔ چندن ساچ۔ جتائی ءِ یات عبدالرزاق گرنہ ءِ گدار اِنت۔ گرنہ 1948 ءَ ماں تنزانیہ ءِ دمگ زنجبار ءَ ودی بوتگ۔ اے گدار کہ جتائی ءِ یات ءِ نام ءَ زانگ بیت، اے رودرتکی افریقہ ءِ عکس ءَ مئے چمانی دیم ءَ کاریت کہ اودا نوآبادیاتی نظام ءَ چونیں جاور ودی کتگ۔ گدار ءِ سرا گپ جنگ ءَ چہ پیش اے زانگی اِنت کہ نوآبادیاتی نظام چی یے ءُ چون دیم ءَ اتکگ۔ نوآبادیاتی گالبند کدی دیم ءَ آرگ بوتگ، اے بابت ءَ ہچ گوشگ نہ بیت، بلے راجدپتر ءَ ما چاریں گڑا ایشی ءِ بندات ما چہ یونانی، مصری، آریناں گندیں کہ آیاں چون اے نظام دیم ءَ برتگ ءُ نزورتریں راجانی جاہ ءُ دیار وتی قبضہ کتگ اَنت۔ یک زمانگے انچیں بوتگ کہ دنیا ءِ سے مزنیں نوآبادیاتی زوراک بوتگ اَنت۔ آیانی تہا روس، عثمانیہ ءُ آسٹریلیا ہوار بوتگ اَنت۔ ایشاں چہ پد فرانس، برطانیہ، اٹلی ءُ ڈچ دیم ءَ اتکگ اَنت ءُ مروچیں دور ءَ ما پد نوآبادیاتی ءِ نام ءَ دئیں۔ اے دور ءَ سسٹم ءِ تہا بدلی ءُ سدلی آرگ بوتگ۔ ما نوآبادیاتی نظام ءِ بندات ءَ اے وڑ ءَ گندیں کہ وہدے مزنیں ملک ءُ بادشاہانی گورا آہانی لوٹ ءُ واہگاں سرجم کنگ ءِ چیز ہلاس بوتگ اَنت، گڑا آیاں نزورتریں ملکانی سرا ارش کتگ ءُ وتی زیر دست کتگ اَنت۔ چہ ہمے ارشاں نوآبادیاتی نظام ءِ بنہشت ایر کنگ بوتگ۔ نوآبادیاتی نظام قدرتی نظامے نہ اِنت، بزاں کہ قدرت ءِ نیمگ ءَ چہ ما نئیت، چوشکہ نادراہی، زمین چنڈ، ہار ءُ توپانانی سبب ءَ اے نظام دیم ءَ نئیت، بلکیں اے پہ زور یک مول ءُ مرادے ءِ پشت ءَ دیم ءَ آرگ بیت۔ نوآبادیات دو دنیا دیم ءَ کاری۔ یکے نوآبادکار ءِ دنیا اِنت ءُ دومی نوآبادیاتی یا ہما دمگ ءِ مردمانی دنیا اِنت کہ اودا نشتگ ءُ آباد اَنت۔ اے دوئیں دنیا یکے دومی ءِ چپ اَنت۔ نوآبادکار چوش کنت کہ دمگ ءِ نشتگیں مردماں کم مارشتی ءِ لنجیں زر ءِ نیمگ ءَ تیلانک دنت۔ چہ ایشی ءَ دمگ ءِ جاہمنندیں مردم ہمے سرپد بنت کہ ما انسان نہ ایں، بلکیں حیوان ایں۔ نوآبادکار انسان اَنت ءُ آ اچ ما شرتر اَنت۔ ہمدا چہ نوآبادیاتی دمگ ءِ مردم وتی ہر چیز ءَ گستا بوان بیت ءُ نوآبادکار ءِ وڑ ءُ پیماں وتی تہا جاہ دنت۔ البرٹ میمی گوشیت کہ نوآبادکار دمگ ءِ مردمانی یک انچیں اساطیری پکرے سازیت کہ مردم حیران بیت۔ بزاں کہ دمگ ءِ نشتگیں مردماں آ جانبڈ، بے حیا ءُ سستی ءِ دروشم ءَ پیش داریت۔ فرانز فینن گوشیت کہ نوآبادکار دمگ ءِ مردمانی واستا انچیں گالبند ءُ نام کارمرز کنت کہ آ رستر ءُ حیوان ءِ واستا کارمرز بنت۔ نوآبادیاتی نظام ءِ آماچ بوتگیں دمگاں نیزگاری بیت، گندکاری بیت، اودا نشتگیں مردین نشہ ءُ سلیں کارانی تہا وتا جاہ دیاں۔ وتی دل ءَ آ عیش ءُ دیش کنگ ءَ اَنت، بلے چوش نہ زاننت کہ مارا آؤکیں پدریچے ہم ہست۔ نوآبادیاتی نظام ءِ آماچیں چاگرد ءِ مردم بس وتی مروچیں روچ ءِ پکر ءَ کننت ءُ باندات ءِ بابت ءَ آیانی ذہن ءَ ہچ وڑیں ہیال نئیت۔ پرچا کہ آ اے گپ ءِ سرا بیسہ کننت کہ باندا کئے ءَ دیستہ، بلے چوش نہ زاننت کہ باندات آیانی چک ءُ نماسگ ءَ گنداں۔ نوآبادیاتی نظام ءِ آماچ بوتگیں مردمانی گیشتریں بہر چو ہرانی وڑا سرمباں چاراں۔ اشتر ءِ وڑا دور چارگ ءِ سنچ آہانی تہا نہ بیت۔ نوآبادیاتی نظام ءِ آماچ بوتگیں چاگردانی مردم ذہنی حساب ءَ گلام باں۔ آ وتی زبان، وتی دودمان، ہزاراں سال گوستگیں راجدپتر ءَ یلہ کناں ءُ رنگراہاں کپاں۔ جتائی ءِ یات انچیں چاگردے ءِ عکس ءَ مئے دیم ءَ کاری۔ اے گدار ءِ بنجاہی کارست حسن نامیں ورنائے کہ رودرتکی افریقہ ءِ تیاب دپی دمگ کینگی ءِ جاہمنند انت۔ اے کینگی انت کہ ادا پوریاتگر ءُ بے مرادیں مردم نشتگ اتاں۔ اودا کابگ ءُ بگاہانی نیادی ءَ، اودا شرابی ارزان نہادیں شراب ءِ شوہاز ءَ اتکگ اتاں۔ اودا دمکانی تہا تہاری ات ءُ پرشتگیں دگ ءَ بسے منی کش ءَ گوست۔ ہور ءَ پد اے زمین سبز ءُ آباد بیت، بلے ہنوں ما ڈکال ءِ تہا اتیں۔ کینگی دریا ءِ دپا انت۔ ادا نود بیت ءُ سہبانی بندات گوں دریا ءِ سارتیں سمین ءَ بیت۔ اے سمین کہ کشیت، گوشئے دل بود کاری۔ گوستگیں زمانگ ءَ ادا گلامانی سوداگر گوستگ اتاں۔ ہمے سوداگرانی دل چہ کینگ ءَ چکار بوتگ ءُ آہانی پشت ءَ آہانی دولت ءِ رمگ گون بوتگ اتاں کہ آیاں دریا ءَ برتگ اتاں۔ گدار ءِ تہا کینگی ءِ عکس ہمے وڑا پیش دارگ بوتگ کہ مردم اے دانکاں وانیت، آ زانت کہ کینگی چونیں دمگے، اودا نشتگیں مردمانی جاور چون انت۔ بے مرادیں پوریاتگر، کابگ ءُ بگاہانی نیادی، شرابیانی شراب ءِ شوہاز، دمکانی تہاری، سوداگرانی آہگ ءُ گلامانی بہا زورگ، اے درست ہمے نوآبادیاتی نظام ءِ داتگیں داد انت۔ کینگی ءَ نشتگیں مردمانی گیشتریں بہر بچک باز انت ءُ مدام نشہ انت۔ حسن ءِ پت شرابی یے ءُ لوگ ءَ مدام کیت ءُ وتی زہگ ءُ لوگی ءَ لٹ ءُ کٹ کنت۔ یک روچے حسن ءِ پت، حسن ءِ مستریں برات کہ آئی ءِ نام سعید انت، سعید ءَ سک جنت۔ سعید مرگ ءِ کنڈ ءَ کیت، گڑا آہانی مات توک ءَ دور کنت۔ سعید ءَ پہ ہلت ءُ واری پچ گیت۔ مات سعید ءِ جان ءَ شودیت ءُ آئی ءِ لوگ ءَ واپینیت۔ تہاری بیت۔ لوگ ءِ تہا چراگے روک کنت ءُ حسن ءَ پانگ کنت۔ وت پہ کارے ءَ در کیت۔ چراگ ءِ آس اناگہ لوگ ءِ پردہاں گیپت ءُ لوگ بن کنت۔ سعید کوکار کنت ءُ حسن ءِ نیمگ ءَ اشارہ کنت کہ آس ءَ بکش۔ سعید ءَ بازیں لٹاں ہلاس کتہ ءُ پاد ات نہ کنت۔ حسن گونڈوے بیت، وت آس ءَ کشت نہ کنت۔ آس سعید ءَ سوچیت ءُ سعید پیلوشیت ءُ مریت۔ سعید ءِ مرگ ءَ پد ہم حسن ءِ پت انگہ راہ ءَ نئیت ءُ شراب ءَ یل نہ کنت۔ انچو انچو وہد گوزان بیت، گڑا حسن وانیت، بلے آئی ءِ گوہار زکیہ کہ ورنائی ءِ سیمسراں رسیت، کابگی ءَ بندات کنت۔ اے درست ہمے نوآبادیاتی نظام ءِ ودی کتگین انت۔ گدار ءِ کسہ چش انت کہ حسن ءِ پت ءُ مات حسن ءَ یک روچے نیروبی ءَ راہ دیاں۔ اودا حسن ءِ ناکو احمد ءِ لوگ انت۔ حسن نیروبی ءَ ناکو ءِ لوگ ءَ روت، بلے ناکو شریں مردمے نہ بیت۔ ناکو ءَ جنکے ہست کہ آئی ءِ نام سلمہ انت۔ حسن آئی ءِ سرا شیدا بیت۔ ناکو حسن ءِ سرا شک کنت ءُ حسن ءَ چہ لوگ ءَ در کنت۔ اے شپ ءِ وہد بیت، حسن وتی گداں زوریت ءُ ریل اسٹیشن ءَ روت۔ اودا شپ ءَ گوازینیت۔ دومی روچ ءَ پدا وتی میتگ ءَ کینگی ءَ کیت۔ بلے سلمہ گوں وعدہ کنت کہ من تئی گوما سور ءُ سانگ کنگ ءَ یک روچے الم کایاں۔ گدار ءِ گڈسر ءَ حسن وتی دوست دار ءَ نمدی یے نبشتہ کنت۔ من تئی بارہ ءَ واب گنداں۔ من مدام ترا جیڑاں ءُ یات کناں۔ من اے بہ نہ جیڑتگ کہ چش بیت۔ انچو زیبا بلے دردناک۔ من پہ تو آیگ ءُ سر بوگ ءِ روچانی ودار ءَ آں۔ اے حسن ءِ نمدی ءِ گڈی دانک انت کہ آئی ءَ وتی دوست دار ءَ نبشتہ کتگ انت۔ عبدالرزاق گرناہ ءِ گدار ءِ وانگ ءَ پد وانوک یک زمانگے ءِ عکس ءَ گندیت۔ اے دردناکیں چاگرد نوآبادیاتی نظام ءِ داتگیں سوگات انت۔ ادا سعید ءِ مرگ بہ بیت یا حسن ءِ گوہار زکیہ ءِ کہبگی ءِ نیادی یا روگ ءُ کہبگ جاہ ءَ نندگ پہ وت یار ءِ شوہازگ، اے درست ہمے نظام ءِ برورد انت۔ اصل ءَ کسہ انچیں چاگردانی تہا ودی بیت۔ زوال آماچیں چاگرد نبشتہ کار ءَ جیڑگ پرمائیت ءُ نبشتہ کار نبشتہ کنگ ءَ لاچار بیت ءُ گرناہ پمیشکا اے وڑیں جوانیں گدارے نبشتہ کتگ، پرچا کہ آ وت انچیں چاگردے ءِ تہا رستگ ءُ مزن بوتگ۔